کنے نے آن دا امیت الو کہ نی تینا پھلنگ آ مسڑ ءِ لب ءِ تا ہلیسہ اودے لب ئنا خاخر ئٹی ہشسہ۔ ضرورت اف، ضرورت اف۔ ارے ضرورت، ارے۔ دنیا تینا چنا تے کن لب ہلیکک۔ اگہ ای لب ہلکٹ تو ہرا قیامت مس، ہرا ڈغار تل مس، ہرا آسمان شیف دڑنگا۔ کنا مسڑ، دا غدر محنت کپہ کہ کنے نا محتاج مروئی۔ ماما، نما خذمت کننگ کنا فرض ءِ۔ شاباش، یعنی کنا و کنا سنگت نا خذمت کننگ۔ نے اخہ در احساس ءِ کنا و کنا سنگت نا۔ امر احساس مفک ماما؟ شاباش۔ اللہ نے آباد کے، شاد کے کنا۔ ای نے دا خاطر آن داڑے ایتنٹ کہ ای دا ہلی نا خذمت ءِ کیس۔ نی کنا مسڑس، کنا مسڑس، ہو۔ پہہ مسس؟ دا ہلی و زین، دا کل دا ارا نا بخشو۔ ای دافتیان جتا مننگ کپرہ۔ تو دانا مطلب دادے کہ نی کنے آن جتا مننگ خواسہ؟ ای دا ہیت ءِ ہرا وخت آ پاریٹ؟ مطلب نا تو ہندادے نا۔ نہ نی جتا مننگ کیسہ و نہ ای۔ انتئے کہ دتر نا رشتہ غاک اسٹ آ مننگ کپسہ ابا۔ بس بس، زیادہ ہیت کپہ۔ ای رشتہ غاک ہم چاوہ، نے ہم جوان چاوہ۔ پہہ مسس؟ شاباس۔ ارے دادے انت پوہ کیسہ؟ تینے ہم گیرام کرینس، وخت ءِ ہم گیرام کرینس۔ نی عزت ءِ انت پوہ مریسہ ارے؟ کنے دا بکی نا، دا ہلی نا شغان ایتسہ۔ اڑے نا بابا بھاز عزت دار اسکہ، ہلی چلیفیکہ، پوریاگری کریکہ، عزت دار اسکہ۔ خیرو، کنا بابا امر کہ تینا زند ءِ گدریفینے، گدریفینے، ای او وڑ تینا زند ءِ گدریفنگ خواپرہ، پہہ مسس؟ بس اڑے بس۔ مہر ئنا ٹکر تا بلنگسہ، ہموڑا فخر کیسہ۔ ولے کنے فخر ءِ دا ہلی آ، دا پھگی آ۔ خیرو، نما زند تو دا ہلی و پھگی ٹی گدرینگنگ کننگ کیک، ولے کنا مسڑ نا نہ۔ ای تینا مسڑ ءِ داسہ اسہ منٹ اس ہم داڑے الیپرہ۔ اڑے شیرو یلہ کتہ، خبردار۔ دانا مسڑ پدا مروئی، امر کنا عزت ءِ۔ خیرو، ہُریوہ نی ہم، ہُریوہ کہ نی کنا مسڑ ءِ امر تورسہ۔ ماما۔ بس، بس، بس۔ دا پا کہ بالاچ نا برام ءِ ہراخت کننگ ٹی اس؟ بس ہندا ارمان ءِ میر صاحب کہ تینا زند اٹ اونا خوشی تے خنو۔ راست پاسہ کرم خان، اونا برام ءِ ہندن کیس نا کہ دنیا یات تخے تا۔ اونا برام کن نے انت گڑاسے نا کہ ضرورت مریک، کنے پاس۔ میر صاحب، خدا نمے سلامت تخے، کنے فکر کننگ نا انت ضرورت ءِ؟ کرم خان، نما وجہ غان تو ننا دا میری سلوک ءِ۔ میر صاحب، مچا خلق ئنا زی آ نما احسان آک۔ نہ کرم، انسان انسان نا کاریم آ بریک۔ شاید ہنداٹی بہتری ءِ۔ میر صاحب، بالاچ نا برام کہ کنے گڑاس پیسہ ضرورت ءِ۔ دا بارو اٹ ای نم تون مست ہم ہیت کریسٹ۔ ہاؤ، نی حکم کر، ای نا انت خذمت ءِ کننگ کیوہ؟ میر صاحب، ای تینا ڈغار نا کاغذ آتے ایسنٹ۔ کرم خان، دافتا انت ضرورت ءِ؟ نے کون آ دوست کن تو کنا دروازہ ہر وخت ملوک ءِ۔ راست پاسہ میر صاحب، زند انا ہچو بھروسہ اس افک۔ دا کاغذ آک نم تون امانت مرور۔ جوان، امر کہ نما مرضی، ولے دافتا ہچو ضرورت اس الوکہ۔ خیر، انور۔ جی میر صاحب۔ میر کرم خان ءِ اخہ در کہ پیسہ نا ضرورت ءِ نا، ایتس تا۔ جی ہو میر صاحب۔ جوان کرم خان۔ ہاں کرم خان، کان اٹ کہ نے پیسہ ضرورت ءِ، ای نے ایتیوہ۔ کان۔ خیر ءِ ابا، اینو بھاز خوش خننگسہ۔ ہو کنا مار، اسکول تو ولدانا جوڑ مس، داسہ کنا خوشیک پورا مریرہ۔ ابا، علم تو بے اسکول آن تالان مریک، ولے شاید کنا خوشیک بے نے آن تالان مننگ کپسہ۔ راست پاسہ کنا مار، دا پیسہ غاکو، لب ئنا پیسہ غاتے ہم تسنٹ، دانا برام نا خرچ کن۔ ابا، دا پیسہ ہراکا بسر؟ دا وخت دا ہیت ئنا افک۔ وا ہم تو کنے معلوم مرے دا قارون نا خزانہ ہراکا دو بس نے، او دیر تون کنا برام کننگ ٹی اس؟ نی بنوس بھاز خوش مروس۔ ایلم نور محمد نا مسڑ گل بانو ءِ تینا مسڑ جوڑ کرینٹ۔ امر، داسہ خوش مسوس نا؟ ابا، نا فیصلہ غاک مگہ غلط مننگ کیرہ؟ داسہ تو کنے پا، دا پیسہ غاک ہراکا بسر؟ تینا ہمو خشکاوا نا ڈغار تے میر صاحب تون گرو تخانٹ۔ لب ئنا پیسہ غاتے ہم تسنٹ۔ پیسہ غاک نا برام نا خرچ کن۔ نا ابا، دن مننگ کپک۔ انت پاننگ ٹی اس بالاچ؟ ابا، نی تو کنے علم آن روشنائی کہ کسر نشان تسونس۔ علم تالان مننگ کہ کنے نا کسر نشان تسوس۔ او نی؟ نا ابا، دن مننگ کپک ابا۔ داسہ ہم کنا سوچ غلط اف۔ دا ننا رواج ءِ۔ دادے پورا کننگ کنا فرض ءِ۔ ابا، داسہ ہمو وخت افک ٹی بندغ آک چرخ کیر۔ داسہ تو چار مکنڈ روشنائی ءِ۔ وخت اتون اوار چلینگوئی ءِ۔ جہالت نا دور ختم مسنے۔ کنے علم نا روشنائی تننگ آن پد ہم نی دنو ہیت کیسہ۔ داڑان تو جوان اسکہ کنے جہالت نا تارمئی ٹی تینا زندگی گدریفسٹ۔ نا مغز تو خراب اف؟ ای اودے قول تسنٹ۔ چار جماعت انت خوانانس، کنے نصیحت کیسہ؟ ابا، دا نا تروکا روشنائی ٹی نے کسر نشان تننگ نا کوشست کننگ ٹی it. بند کر تینا دا فضول انگا ہیت آتے۔ ابا، دا علم انا روشن، دا بند مفک۔ دا بند مروک انگا کسر تے ملک۔ اگہ نی کنا اینو ہیت ءِ ہلتویس، نا کسر جتا مروئے، کنا جتا۔ گلو نا باوہ، زند دن گدرینگپک دن کہ نی سوچ کننگ ٹی اس۔ گڑا امر گدرینگک؟ ای تنک مسٹ دا نیم گڈلو آ زند، نے آن نا دردی آ اراغان۔ انت؟ کنے آن؟ دا اراغان؟ ہرا ارا کہ ننا جنت ءِ؟ جنت؟ دا جنت؟ اگہ دا جنت ءِ گڑا جہنم انت مریک، پا کنے۔ ای انت پاو؟ انت پاو نے؟ ای دا سوچ ہم کتویسٹ کہ نی کنتو دن کروس۔ تو داسہ سوچ کرک، داسہ سوچ کرک۔ کنے میر آن تینا ڈغار تے پدا ہلنگ کن دا پیسہ غاتے ہلوئی تما۔ نئے کنے نی توننگ کیسہ، نئے نا دا ہیت آک۔ پہہ مسس؟ ہاں۔ ای پہہ مسٹ۔ ای پہہ مسٹ گلو نا باوہ۔ ولے نی پہہ متویس۔ نی دا ہیت ءِ پہہ متویس کہ نی تینا مسڑ نا زند ءِ برباد کننگ اٹی اس۔ شاباش۔ تول، تول نن تو ارغ کن۔ بس۔ خیر ءِ مسڑ؟ دیچا کہ ابا ارغ کنگنے یا نا؟ مسڑ، نے اونا ارغ نا فکر ءِ، کنے اونا زند ئنا فکر ءِ۔ کن میر ئنا در ئنا نوکری ءِ کرسا کرسا، غلامی ءِ کرسا کرسا، او تینا جند ءِ گیرام کپ۔ نا ماما، نا ماما، اللہ اودے زندگی ایتے۔ ٹھیک ءِ۔ اگہ نی ضد کیسہ تو ای دیوہ سر کیوہ نے، ولے اودے نا ہچ پرواہ اف۔ نا ماما، پرواہ مرے یا مف، او ولدا ہم کنا بابا تو ارے۔ ٹھیک، اگہ نا ہندا منشا ءِ، داسہ ارغ کن، صوب تو ای دیو سر کیوہ نے۔ شاباش، شاباش۔ ہاں، کن۔ شاباش۔ ہاں۔ شاباش۔ مشکاو۔ بابو صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ءِ؟ بابا صاحب، کنا مال دوشہ کنگنے۔ اوہو۔ گڑا؟ شار آ دیو اسپتال۔ انت اسے ٹی دیسہ تہ؟ ماما خیرو خل بیش ریڑی اسے ٹی دیوہ تے۔ نی نک نا کاریم ءِ ای سنبھالیوہ۔ بے فکر مہ۔ پیسہ میسہ نا ضرورت تو افک؟ نہ، پیسہ شکر بھاز ءِ کنتو۔ انشاءاللہ ای پگہ تینے سر کیوہ۔ نی نک، نی نک، نی نک۔ خدا حافظ۔ خدا حافظ۔ گلو نا باوہ، نن تینا زند ءِ امر کہ گدریفین گدرینگا، مونا ہم گدریفنہ تا۔ ای پاوہ تینا مسڑ کہ دا خاخر تے تالان کپہ۔ ننے دا پیسہ غاتا ضرورت اف، دا پیسہ غاتے پدی کرک۔ نن تینا محنت و خواری اٹ میر ئنا وام تے ایتنہ۔ محنت و خواری اٹ ننا زند تو برباد مننگ کیک، ولے میر ئنا وام دڑنگ کپسہ۔ مننگ کیرہ، انتئے مننگ کپسہ؟ نی انتکہ اینو ناامیتی و ہیت کننگ اٹی اس؟ انتکہ کپر؟ محنت و خواری ننا زند ہندن برباد مروئے، ولے دا محنت و خواری ہنداڑے ہندن سلر۔ سلیپسہ، اسل سلیپسہ۔ گلو نا باوہ، نی امرو ہمت والا بندغ اس اسوسہ، داسہ انت مسنے نے؟ ہچ متنے کنے، ہچ متنے، گنوک مننگ اٹی اٹ۔ نا خیال ءِ کہ گنوک مننگ اٹی اٹ۔ انت مس اماں؟ ہچ متنے کنا مسڑ، ہچ متنے۔ بس پڑی ٹی سلوک آ ساہدار نا سودا مننگ اٹی۔ بس خزاں ءِ، گہس بہارے، گہس خزاں ءِ، گہس بہارے۔ زندگانی نا رنگ ہزارے۔ دا زندگانی نا رنگ ہزارے۔ کنا مسڑ، ای کنا انتظار ءِ کننگ اٹی اس۔ دا نیم نن اسکان۔ ماما، مچا زند نی مخلوق نا خذمت کریس۔ اسٹیشن آ سلوک گاڑی نا انتظار کریس۔ ای داڑے انتظار کننگ کپرہ۔ اڑے۔ کنا مسڑ، ہرا وخت آ نی دا اراٹی بسنس، کنا کل ڈکھ آک ختم مسنو۔ کنے دن معلوم مریک کہ کنا ہلی آن بیدس کس تو ارے کنتو ہیت کروکو۔ ماما، ای بسنٹ نا ہیت آتے خف تورنگ کے۔ ہو، کنا ہیت آتا خف تورنگ کے۔ کنا مسڑ، کنا دعا ءِ کہ نی مدام دا اراٹی شاد و آباد مریس۔ ہلہ دا تاتہ نا خننگپک۔ ماما، اونا تب خراب ءِ، خاچانے۔ ہو، ہو۔ پکڑ اسے۔ خبر مس تہ مسڑ اراٹی بس، داسہ ای آرام کیو۔ خیر، پرواہ اس اف۔ نی آرام کہ، ای تینا مسڑ تو ہیت کیوہ۔ ہاؤ ماما۔ ہاؤ کنا مسڑ، نیم نن مسنے، داسہ نی ہم ہن آرام کرک۔ ہن کنا مسڑ، سہب تو ہیت مروئی۔ ہاؤ۔ جوان ماما۔ ہاؤ خیرو، داسہ نے تو ہم کسس ہیت کروکو بس۔ اللہ۔ ماما، سمجھدار اسے اس۔ نی ہم دنو ہیت کیسہ۔ پین امرو ہیت کیو؟ پا، دا کنا حق ءِ۔ ماما، دا تو ظلم ءِ۔ انت ظلم ءِ، انت ظلم اف؟ دا ہیت ءِ ای نے آن زیات چاوہ۔ پہہ مسس؟ ماما، ای تو نا بھاز عزت ءِ کیوہ و نے غان بھاز امیت تخوہ۔ انت کنے نی دا امیت تخسہ کہ امر کہ ای تینا زند ءِ برباد کریٹ، تینا مسڑ نا زند ءِ ہندن برباد کیو؟ پا۔ ماما، داٹی اونا بربادی نا انت ہیت اسے؟ نا انت خیال ءِ؟ نن مخلوق ءِ نشان تننگ کہ پیسہ خرچ کین۔ بس۔ انت اس کہ کنا است کشک، ای ہندن کیوہ۔ نہ تو برام نا ہچ ضرورت اف۔ ماما۔ ان ماما۔ ماما ماما کننگ ٹی اس؟ پا، انت ماما ماما کننگ ٹی اس؟ دا ہیت آتے تینا باوہ تو ہمیڑے کرک، تینا اراٹی کرک۔ ماما، اگہ او کنا ہیت ءِ ہلککہ، ای نیتون ہیت کننگ کہ بتوٹہ۔ کنے انت ضرورت اس نیتون ہیت کننگ؟ بس، بس۔ ضرورت ارے یا اف؟ ای نے پاریٹ، دا ہیت آتے تینا باوہ تو کرک۔ ہنک، ہننگ چاسہ نی۔ پیشتم، چپ مہ کنا مون آن، چپ مہ۔ ماما، دن پاپہ۔ بس، پیشتم۔ پیشتم۔ کنے خبر اس کہ نی دادے ضرور اتیسہ۔ شیرو، دا مسڑ نا نیتو مہر کنے مجبور کرے۔ دانا خڑینک آک کنے نا گلی بے اسکان سر کرے۔ نا، ای نا دھمکی و خلیس آن داڑے بسنٹ۔ بس کرک۔ بید مغز خلپہ کنتو۔ مہر مس، مریبت مس، ہیس است ءِ کھور کریس۔ ایلو ہیت دادے کہ ای نے مست ہم پارینٹ کہ کنا کاریم تتو کاریم تخپیس۔ داسہ ہیس است ءِ ہننگ چاسہ۔ کنا مسڑ، نی گڑتی کپیس۔ نی ننے آن جتا افیس۔ خیر۔ اگہ اینو آن پد تینا تاتہ نا اراغا ہناس، زندہ الیپرہ نی۔ پورا کرک تینا ارمان۔ انت سوچ کننگ ٹی ءُ؟ دا ہڑدے نا کہنگ آن اسہ وار کسف کنے۔ ابا، او کنا تاتا نا ارا ءِ۔ بیگانہ اف کہ نن اوفتے گیرام کین۔ نی ماما ءِ پہہ کرک۔ او تو کنا ہیت ہچ ہرفپک۔ کنا مار ای تینا وس آتے کریٹ، ولے او کنا ہیت ءِ پہہ مفک، بس تینا ضد ءِ کیک۔ تاتی، اونا ضد اٹی نن تینکہ تینٹ مصیبت آتے تالان کننگ اٹی اُن۔ ہندا تو افسوس ءِ ننے کہ ننا ہیت ءِ کس پہہ مفک۔ کنا چنا، نی تینا باوہ ءِ پہہ کرک۔ باوہ تو کنے ناراض ءِ، کنتون اسل ہیت کپک۔ پائے انت اس کہ ای نے پاو ہموڑ کرک۔ نی کنے تاتی تینٹ پا دن امر مریک؟ دانا مطلب دادے کہ داسہ کنے گڑاس کروئی تمک۔ او تاتی، نی گڑاس کرک۔ جوان تاتی۔ گڑا ای کاو۔ بش مسوس بابو صاحب؟ او یار، انت کے 12 گھنٹہ نا شفٹ آکو یار۔ او بابو، راست پاسہ، استو گاڈی ہم 5 گھنٹہ لیٹ اسک۔ انت کین یار، متکن آ لین ءِ، متکن آ انجن ءِ یار، دانا انت بھروسہ۔ وعلیکم السلام۔ امر اس ماما؟ تکڑا جوڑ۔ خیریت؟ ماما خیر خیریت؟ ابا، چنا امر ءِ؟ پائے دشمن تے تہ خدا مان تس تو دوشس کنگنے۔ او ماما، داسہ جوان ءِ، شکر ءِ۔ دم کرین تے، بس نی خو الویسہ، بیش ریڈی ٹی دریٹ تے ڈاکٹر اسکا۔ اللہ۔ ہاو خیرو، نی ہرانگ اسوسہ خانہ نے؟ پین بابو صاحب نی تکڑا اس، جوڑ بھر۔ ماما۔ بس امر۔ انت کین یار، مسئلہ مسائل آکو ہندن ءِ، دا چنکا اسٹیشن نا کننگ نا دیر افک۔ ایم جوان ءِ کہ ٹینکر برے، داڑے دیر میر مرے۔ ہو ابا، چنکو ٹیشن اسے۔ اسہ خیرو نا بگی ءِ، دا چنکا ٹیشن ءِ، مسئلہ غاک بھازو۔ خیر، اللہ خیر کے۔ ابا نن ایہن خذمت مذمت اس مس۔ نے کہ خدمت کے ماما۔ خواجہ، خواجہ، مہربانی، مہربانی۔ جوان، ای کاو ذرا نوا ٹرین برے۔ ہاو، ہاو۔ ہاو۔ اللہ خوش تخے ماما۔ مہربانی ابا۔ السلام علیکم۔ نی نا تیار لیور گریس مریس۔ سننگ۔ آئی، انت مس؟ نا او تینا قسمت کہ ہوغوہ۔ ہرا خاخر ٹی کہ ای مچ آ زند ہشنگاٹ، داسہ ہمو خاخر ٹی نے ہشنگ خوارہ۔ ہرا خاخر؟ امرو خاخر؟ ہمو خاخر کہ اونا لغاک خننگپسہ، ولے اونا توک ہشرہ بندغ ءِ پوغ جوڑ کیرہ۔ بندغ نا زند جہنم جوڑ مریک، جہنم۔ ولے نا، تانکہ ای زندہ اٹ، کنا مسڑ، ای نے دا خاخر ٹی ہشنگ الیپرہ۔ الیپرہ۔ گلو نا باوہ، ای مچ آ زند نے کہ او دا اُرا کہ خواری کشاٹ، نا ڈکھ و ویل آتیٹی ای نے تو ہم کوپہ اسٹہ، ہم گام اسٹہ۔ ولے داسہ ای نے پاوہ کہ ای تینا مسڑ ءِ او ڈکھ و ویل آتے کہ الیپرہ۔ ہرا ڈکھ و ویل آتے کہ ای خناٹ۔ اگہ نی دا پیسہ غاتے پدی کتویس تو ای کنا مسڑ دا ارا نا النہ کانہ۔ پہہ مسس، دا کنا آخریکو فیصلہ ءِ۔